ہائے، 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 مزے، ہائے، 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 ہائے۔ اے وائف دا پاسپورٹ آوݨا ہئی، او پاسپورٹ آ ڳیا۔ گݙی میری دا ہک ٻیا ہی آپشن ہے۔ اچھا۔ ماشاءاللہ، ریموٹ توں سٹارٹ تھی ویندی ہے۔ ابھی مزہ آئے گا۔ میری ماشاءاللہ آ ڳئی ہے۔ السلام علیکم، welcome to vlog Shahbaz خان۔ اڄ دا بڑا خوبصورت ولاگ ہے۔ میری وائف دا پاسپورٹ آوݨا ہئی، او پاسپورٹ آ ڳیا تے اس ٹائم میں نکلدا پیاں گھروں، پاسپورٹ چاوݨ ویندا پیاں۔ موسم تہاݙے سامݨے ہے، تقریباً تھیندے پئن 3 the time تھیندا پیا ہوسی۔ تے میرا ماشاءاللہ پہلے پاسپورٹ بݨا ہویا ہے تے میں اپݨی وائف دا بعد تے پاسپورٹ بݨنا تے او ماشاءاللہ آ ڳئے۔ میں نہیں مانتا۔ ہݨ میں اپݨی گݙی سٹارٹ کردا پیاں تے نکلدا پیاں لیہ آلی سائیڈ توں۔ اے گݙی میری دا ہک ٻیا ہی آپشن ہے۔ اچھا۔ ماشاءاللہ کہ اے ریموٹ توں سٹارٹ تھی ویندی ہے۔ ماشاءاللہ۔ ابھی مزہ آئے گا۔ اے ہݨ ریموٹ توں سٹارٹ تھی ڳئی ہے۔ میں جوں ایندے قریب ویساں، آٹومیٹک شیشے کھل ڳئے ہن۔ دور تھیساں تاں اے شیشے بند تھی ویسن۔ نزدیک جوں تھیساں، میں بٹن نہ دبیساں۔ کیا بات ہے سر، کیا بات ہے سر، کیا بات، یہ بات ہے۔ سینسر ہن، اے شیشے کھل ڳئے۔ اڄ ماشاءاللہ وائف ہی میرے نال ویندی پئی ہے، کیونکہ چلو تھوڑی آؤٹنگ تھی ویسی، ٹر پھر گھنسوں۔ اچھا۔ یا کوئی ونڄے نہ ونڄے، میرا بھتریجا نال لازمی تیار ہوندا ہے۔ اے ݙیکھو، کتھاں ویندے پئے ہو؟ ہیں؟ تہاکوں کئیں آکھے ڄلو؟ ہیں؟ کئیں آکھے؟ امی آکھے۔ امی آکھے؟ ایکوں جی امی آکھے بھئی توں انہاں دے نال ونڄ، کوئی ونڄے نہ ونڄے، بھتریجا ساݙے نال ہے۔ یار، اڄ تاں ساکوں ݙو کوں ونڄݨ ݙے۔ اڄ تاں میری وائف تے میکوں ونڄݨ ݙے یار۔ نہ۔ ہاں۔ میں نہیں۔ یار، مہربانی کیتی کر یار۔ نہ۔ گݙی یار ٻہوں جلدی میلی تھی ویندی۔ کل میں سروس کروا کے آیا، اڄ وت ݙیکھو دھوڑ تے آ ڳئی ہے۔ چھوٹے بھرا کوں آکھم یار تھوڑا کپڑا مار ݙے، چلو تھوڑی فریش تھی ویسی۔ اے کتھاں ویندا پیا؟ اے کتھاں ویندا پیا؟ کتھاں ویندا پیا بھتریجا؟ ہیں؟ لیہ کیا کرݨ؟ میری ماشاءاللہ آ ڳئی ہے۔ یار توں پچھاں آ کے ٻیٹھا کر یار، وائف کوں میری نال ٻاہوݨ ݙتا کر۔ بھتریجا میرا آہدا میں اتوں نکلݨا ہے۔ ہݨ چس آندی پئی اتوں؟ ہیں؟ ڄلوں؟ چلو ہݨ اساں چلدے پئے ہیں۔ پہلے 1 منٹ او ݙیکھ گھنوں کہ جیڑھا ساکوں ٹوکن ݙتا نے، او ساݙے کول ہے کہ کونا۔ اتھے ونڄ کھڑوں تے ساݙے کن ٹوکن نہ ہووے۔ اساں ہݨ گھر توں نکلدے پئے ہیں، گݙی چ ٻہہ ڳئے۔ ہائے، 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 مزے، ہائے، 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 مزے۔ بھتریجے کوں میں آکھیا تلے لہہ یار، اتے ٻہوں ہوا لڳسی، او آہدا نہیں، میں اتے ہی رہوݨا ہے۔ میں اتے رہوݨا ہے، میں تلے نہ ہݨ میں لیہ پہنچ ڳیا تے انٹر تھیندا پیا لیہ۔ انشاءاللہ پاسپورٹ والی جگہ تے پہنچݨ والا میں تھوڑی دیر بعد۔ توں کے؟ میں تیرے نال۔ میرے نال ڄلسیں؟ بھتریجا میرا آہدا پیا کہ میں تیرے نال ڄلساں، میری وائف آہدی ٻیٹھی میں گݙی چ ٻہساں، توں ونڄ کے چا آویں۔ اساں اے مڑدے پئے ہیں، ڳلی آ ڳئے ہیں، رش تاں کونی، بندے تاں کونی یار۔ اے نہ ہووے پاسپورٹ والے ٹائم ختم ہو ڳیا۔ اے تاں موٹر سائیکل بھتریجا ویسے موٹر سائیکل کھڑے تھئے۔ باقی یار لڳدا ایویں بند نہیں، ویسے لاک لڳا ہویا ہے۔ یار ٻیٹھے ہیں اساں مسافراں والی کار۔ اصل تے ساݙی اپݨی قصور ہے، 1 وڄے the time ݙتا ہویا تے اساں تھی ڳئے ہیں تقریباً 3:30۔ ہݨ آئے ٻیٹھے ہیں۔ پورے دفتر بند ہن، صرف اساں ہی ٻیٹھے ہیں ٻاہروں۔ تے قصور تے ساݙی اپݨی ہے یار۔ چلو مزید وی وت وی ڳیا ہے دوست اندروں پتہ کرݨ۔ چاچو کے امید ہے پاسپورٹ مل ویسی کونا؟ مل ویسی۔ مل ویسی؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ بھتریجا میرا آہدا مل ویسی، انشاءاللہ مل ونڄے۔ باہر یار ہم ویٹ کر رہے ہیں، بھتریجا میرا ویٹ کر رہا ہے۔ ہائے۔ ہیں؟ کݙاں تک روانہ کیتے نے؟ انہوں نے کہا کہ ابھی پاسپورٹ نہیں آیا، ابھی ہم جا رہے ہیں واپس گھر کی طرف، کچھ مہمان ہیں اس لیے ولاگ نہیں بنا رہے۔ میرے نال یار کچھ مہمان ہیں، ولاگ بݨا نہ سکے، ہݨ اساں گھر پہنچ ڳئے ہیں۔ اڄ ساکوں پاسپورٹ ملا نہیں، کل پاسپورٹ ملسی انشاءاللہ، کل ول دوبارہ ونڄݨا پوسی۔ ساکوں ہک دوست ہے، اوکوں ݙے آئے ہیں اساں ٹوکن، اس توں بعد اوں آکھیا انشاءاللہ میں تہاݙے گھر پہنچا ݙیساں۔ افطاری the time تھی ڳیا، ٻیٹھے ہیں تے سوچیندے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ بس نیڑے وی ہے تے کوشش کریندے ٻیٹھے ہیں بھئی یار کوئی افطاری the time تھی ونڄے، روزہ افطار کروں۔ وائف میری دور وچ ݙیکھ کے کھلدی کھڑی ہے۔ اڄ دا ولاگ اتھاں اینڈ کریندے پئے ہیں، جو گھر پہنچ ڳئے ہیں۔ بھتریجا میرے دے حالات ݙیکھو۔ بھتریجا میرے آہدا کہ چاچو ولاگ بݨاؤ، ولاگ بݨاؤ، آ ولاگ بݨاؤ۔ کیا کہنا چاہتے ہیں آپ؟ میں کہتا ہوں ابھی ہم گھر پہنچ چکے ہیں۔ ابھی کیا؟ گھر پہنچ ادھر آؤ نا۔ ابھی کہاں پہنچ چکے ہیں؟ گھر پہنچ چکے ہیں۔ ابھی ہم گھر پہنچ چکے ہیں۔ فرینڈ، اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا تو ابھی میرے چینل کو سرچ کریں، شہباز خان ولاگ کو لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن دبائیں۔